بيك انت من صباحيات الله. ليش عيب؟ الله يطيح حظك، اي والله. تبا لك ولأمثالك، تبا لك يا شماسي يا سعلوم. انا فوق، هاي شنو هاي؟ اوه، شارحنا بيها. السلام عليكم، كيف الحال؟ شلون الصحة؟ الله يوفقك ويعزك. منطقتكم تعبانة؟ شو تسوي بعد؟ ها؟ الله يعزك، الله يبارك. تبا لك ولأمثالك، تبا لك يا شماسي يا سعلوم سافل. Help! انا اخوك، هاي شنو هاي؟ اوه، شارحنا بيها. السلام عليكم، كيف الحال؟ شلون الصحة؟ بعد روح. الله يوفقك ويعزك. منطقتكم تعبانة؟ شو تسوي بعد؟ ها؟ Awesome. الله يعزك، الله يبارك فيك. شنو شغل هالناس هنا؟ وكذا كسبة عمال عند التاكسي بعد. اي بس كلش كلش تعبان هنا مع الاسف. شو تسوي بعد؟ شنو شغلك؟ تاكسي أنا. ها تاكسي. ايه. انتم التاكسي هنا بكربلاء افضل شوية لانه التك تك ممنوع. ايه صحيح. يعني لو تدخل التك تك هم تخرب على شغلكم وعليكم. صحيح صحيح. المرور ماكو مشكلة؟ لا زين، ما في مشكلة. شرفك تنبش اذانك بالسويتش. هاي شنو هاي؟ ها؟ لا شو تسوي؟ هذا طبع عراقي طبعا بصورة عامة. بصورة عامة. اي. يعني ما عنده مشكلة اذا ياكل بالخاشوقه ويدخلها باذنه. عادي ما. انا فوق، هاي شنو هاي؟ اوه، شارحنا بيها. السلام عليكم، كيف الحال؟ شلون الصحة؟ هذا روح. الله يوفقك ويعزك. منطقتكم تعبانة؟ السوداء. ها؟ السوداء. الله يعزك، الله يبارك فيك. تبا لك ولأمثالك، تبا لك يا We're the شباشي best. يا صعلوك.